الصبر لا يعني لقاء محتمل. لا خير في صبر إذا مات الأمل. إني وإن تمضي سريعا خطوتي في داخلي شخص مصاب بالملل. يا حسرتي الأمر المحال وقوعه من فترة قد كان شيئا محتمل، بس أنا حيل تأخرت لما صحيت، وهسه حسيت اللي كنت ما حاسة. صباح الخير. الموت مرة توقعت، لكن خطيت هاي بغيابك الموت الخامسة. شفت تشفي وما عرفت من الصفار، لكن الأكد لي محبس لابسه. هاي سخرية قدر لو أنا هيج دمعي يوقف لو يظل بواهسه. عمي رجعني بقفص ما أريد أطير، بيك متعلق الطير الحابسة. أنا من دونك مثل عود البخور يخلص وبالصدفة شفي لامسه. وأنا ما بتشاني حبك، أنا من عندك بكيت، كنت قافل باب قلبي، أنت من يا بابي جيت.